لا إله إلا मिट्टी गिरना है, पीछे हो जा, मिट्टी अंदर चल जानी है। इतने खलो के देख नजर आए चलो बस थोड़ा मिट्टी चली जाएगी। यार साफा किसी को है वो खुलता नहीं है यार साफे नु गल दे लो हां और मिट्टी चुको यार साफा परे नहीं कदे उधर कोई गल नहीं कदे उधर या नीचे हां विच उतर ये केड़ी गल आ वीर भाई खिच के फड़ना है ओए सारे इधर निकल जाते यार لا إله إلا الله وحده لا شريك له لا إله إلا الله محمد عبده ورسوله محمد عبده ورسوله لا إله إلا الله وحده محمد عبده ورسوله सिद्धि चुक लो ना सिद्धि चुक लो इधर आ इधर बंद ढीले करते हो बंद करते खोल बेटा आ जाओ ला इलाहा इल्लल्लाह आजा ऊपर आजा गंड खोल दिया वाली भी हां जी गंड खोल लूज कर दे गंड बस
ਸਾਡਾ ਕੀ ਕੰਮ ਪੁੱਤ ਇੱਥੇ ਜਾਓ ਉੱਤੇ ਚਲੋ ਪੁੱਤਰੋ ਚਲੋ ਚਲੋ ਸ਼ਾਬਾਸ਼ ਇੱਧਰ ਆ ਜਾ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਯਾਰ ਉਹਨਾਂ ਦਾ 2 ਮਹੀਨੇ ਜਾਣ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੂੰ ਡਾਟਾ ਪਾਓ ਉਹ ਮੁੰਡੇ ਫੜਾ ਦਿੰਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸਿਰਫ ਗੋਰਖਾ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ ਟੀਮ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤਾਂ ਸਾਡੇ अहमद ਬੜੀ ਯਾਰ ਸੀਰੀਅਲ ਲੋ ਸ਼ੁਰੂ ਕਰੀ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਚਲੋ ਕਰੋ ਪਤਾ ਹੀ ਨਿਕਲਦਾ ਓ ਯਾਰ ਇਤਨਾ ਫਰਕ ਨਹੀਂ ਨਿਕਲ ਜਾਏਗਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਦੁਬਾਰਾ ਗੱਲ ਨਹੀਂ ਪਤਾ ਹੀ ਨਿਕਲ ਜੇਗਾ ਫੇਰ ਤਾਂ ਯਾਰ पहले टाट से दियो ना पिछली ਧੱਕਣ ਦੇ ਯਾਰ और यार छापा नहीं पाना होते ਇਹਦੇ ਉੱਤੇ ਪੈਗਾ ਉਹਦੇ ਉੱਤੇ ਪੈਣਾ ਟਾਟ ਦੇ ਉੱਤੇ ਖਾਨ ਭਾਈ ਫੇਰ ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖਲਾਗ ਹੈ ਇਸਲੇ ਪਾਸੇ ਇੱਟ ਰੱਖ ਦਿਓ ਨਾ मम्मा नहीं बोला चढ़ तेरो सारी उम्र नाम लेता रहे उसे दिन गया यार इट्टा पहले ला लो ना 2 ट्रकों ਦੇ ਇੱਥੇ ਇੱਟਾਂ ਲਾ ਲਓ ਨਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਛਾਪਰ ਦਾ ਵਿੱਚ ਟਿਕਾ ਦੇਣਾ ਵਿੱਚ ਲੱਗਣੀਆਂ ਇੱਟਾਂ ਥੋੜਾ ਥੱਲੇ ਕਰਕੇ ਕਰ ਹਲੇ ਦੀ ਵਾਰ ਆ भाई किसी भी दिलदारी हुई हो ना तो मैं माफी मांगता हूँ لا إله إلا الله आ गया तो राम ना यार रोड़े काट लो إن لله وإنا إليه راجعون अच्छा पर
दबा भी कर ला इलाहा इल्लल्लाह। अब कड्डी पैर को तेरे टाकी भी खा खिचला पैर वाले चलो पुत पिछे हो जाओ क्या हो पुत्र पिछे हो जा पुत कई चलान दे आवा समझ रहे हो यार आशा का डब्बी नहीं कोई अच्छा पर भी कोई मैं तो भी कह रही हूं कोई तक नहीं हो चल यार भी जाओ चल अच्छा पर खड़ी ये नहीं चकनी मनीर क्या नहीं लाएंगे ਇਹ ਕੈਸਰ ਆ ਜਿਹੜੇ ਮਿੱਟੀ ਸੁੱਟਦੇ ਥੱਲੇ ਆ ਨਹੀਂ ਪੱਕੀ ਤੇ ਜਿਹੜੀ ਪੱਕੀ नहीं कबर है ना नाल दे कबर ਮੈਂ ਕਬਰ ਪਿਆ ਮੈਂ ਕਿ ਆ ਮਿੱਟੀ ਉੱਤੇ आ पक्की लत्त के इधर आ जाओ नाल ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ पैर को उठाएंगे नुक्कर के पानी पूनी ना उतने जावे नीचे नहीं ला दे अरे रहा एक मिनट सबर करो ना जो पानी लाएंगे उसके बाद ला दियो नहीं मैंने खाली हाथ फेरना आज तो ढेर है खबर है भी है ना ਇਹ ਨਾਲ ਜਿਹੜੀ ਕਬਰ ਹੈ ਇਹ ਨਾਲ ਜਿਹੜੀ मेरा भी ले लिया ਪੱਕੀ ਬਾਤ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأقطاب
الغمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجنة من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين وبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان وبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان وبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام وبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام وبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن وبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان وبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان وبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان وإذا انشقت السماء فكانت وردة كالريحان فبأي آلاء ربكما تكذبان ويومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان وبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواسي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين هميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حصان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدحمتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حصان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حصان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام صدق الله العظيم جزاك الله
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه یا ارحم الراحمین یا رب کریم. ہمارا یہاں پر آنا، نماز جنازہ پڑھنا، تدفین کرنا مولا اپنی پاک بارگاہ میں قبول فرما. یا رب کریم یوم عاشوراء کا دن ہے، اس دن کی برکت سے مولا ہمارے والدین کی سرکار صلی اللہ علیہ وسلم کی ساری امت کی بے حساب بخشش و مغفرت فرما. خصوصاً بھائی شہزاد کی بے حساب بخشش و مغفرت فرما. بھائی شہزاد کی قبر کو تحت نگاہ وسیع فرما، ان کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا. یا رب کریم مرحوم کی زندگی میں کوئی بھی کمی کوتاہی غلطی کوتاہیاں ہوئی ہیں مولا اپنے پاک نبی صلی اللہ علیہ وسلم کے صدقہ سے تمام سے درگزر فرما اور انہیں نیکیوں میں تبدیل فرما. مولا کریم آقا صلی اللہ علیہ وسلم کے صدقہ سے اس قبرستان میں جتنے عاشقان رسول مدفن ہیں سب کی بے حساب بخشش و مغفرت فرما. خصوصاً بھی دعا کرتے ہیں بھائی شہزاد کے لیے، ان کے والد محترم کے لیے، ان کے اور بھی جتنے عزیز و اقارب اس دنیا سے جا چکے ہیں مولا سب کے لیے دعا کرتے ہیں، سب کی بے حساب بخشش و مغفرت فرما. مولا ان کے بچے کو صبر عطا فرما، ان کو صبر عطا فرما، والدہ کو گھر والی کو صبر عطا فرما اور صبر پر اجر عطا فرما. اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا رب اغفر وارحم وانت خیر الراحمین. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا رب کریم ہم سب کو اپنی قبر کی تیاری کرنے کی بھی توفیق عطا فرما، مولا نیک اعمال کرنے کی توفیق عطا فرما. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ نبینا و شفیعنا محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم.